من کہ رضا جہانگیر باں، بچ ہمل ءِ پدگیر باں۔ نبشتہ سرباز وفا۔ رہشون راجی ہما بامرد ءَ گوشنت کہ آئی ءِ پگر پہ راجی وشحالی ءِ باندات ءَ بہ بیت۔ پہ ہمے مول ءَ وتی جہد ءَ برجاہ بہ کنت ءُ دیما بجنزینیت۔ آ مرد اے گپ ءَ ہم سرپد بیت ءُ زانت کہ من باندا زندگ نہ باں، بلے منی پگر سوبین بیت۔ من راج ءَ وشحالیں بانداتے ءِ راہ ءَ پیش داشت کناں۔ اگاں کسے کہ پہ وتی راج ءَ رہشون بیت ءُ آجوئی ءِ جہد ءَ کنت، گڑا آ مردم لیکہ ءَ وتی دین ءُ مذہب سرپد بیت، سوبمندی ءَ وتی ایمان کنت، داں گڈی ساہت ءَ پہ وتی راجی جہد ءَ قربان کنت۔ آئی ءِ تہا پہ راج ءُ وطن ءَ یک شیدائی یے گندگ بیت۔ آئی ءِ دل ءُ ہیالاں بس ہمے یکیں گپ اش کپیت، راج ءُ وطن۔ راجی جنز ءِ دیما برگ۔ راجی رہشون چہ وتی جہد ءَ وتی راج ءِ تہا زمین زادگیں بچ ودی کن انت۔ آ چہ وتی پنت ءُ سکیناں دلجم بنت کہ اشاناں جہان ءِ ہچ وڑیں زوراک ءُ دگہ کسے پروش دات نہ کنت۔ ہمے وڑا چہ بلوچ راجی رہشوناں یکے شہید رضا جہانگیر انت۔ یک کسانیں وہدے ءَ چہ وتی جہد ءَ آئی ءَ بلوچ راج ءِ تہا یک کوہیں کردے زندگ کرتگ۔ بلوچ سرڈگار ءِ سرا زورگریں دشمن ءِ زوراکی یکشل ءَ برجاہ انت۔ بلوچ ورناہانی ہوار پیر ءُ کماشانی گار ءُ بیگواہی ءُ شہید بوہگ ءَ پد ہم بلوچ راجی جنز یک مہکمیں وڑے ءَ دیما جنزان انت۔ چہ گار ءُ بیگواہ شہید بوتگیں سنگتاں ابید ہمے راجی بامرد کہ راجی جنز ءَ شریں وڑے ءَ داشتگ ءُ دیما برگا انت، چہ اشاں یک بہرے شہید رضا جہانگیر ءِ پیداوار انت۔ منی خیال ءَ من اے گپ ءَ رد بوت نہ کناں، پمشکا کہ اے راجی بامرداں گیش مردم ہمائی ءِ مچیانی تہا آئی ءِ شیرکنیں توار اشکتگ۔ چہ آئی ءِ پنت ءُ سکیناں راجی جنز ءِ بہر جوڑ بوتگ ءُ مہکم بوتگ انت۔ اے گپ ءَ من ہاس پہ وت ءَ ہم گوشاں کہ ہما وہد ءَ کہ من سرپد بوتاں کہ راجی جنزے ہست، پہ راجی وشحالیں باندات ءَ جہد کنگ ءَ انت، گڑا آ روچ ءَ من ہم اے گپ ءَ سرپد بوتگاں۔ چہ راجی جہدکاراں یکے رضا جہانگیر انت، پہ راج ءُ وطن ءَ جہد کنگ ءَ انت ءُ گوں راجی جنز ءَ ہوار انت۔ رضا یک وطن دیوانگے بوتگ ءُ بلوچستان ءِ کنڈ کنڈے گولتگ ءُ مردمے سرپد کتگ انت کہ بلوچ یک راجے ءُ یک پجار ءُ زمینے ءِ واہند انت۔ اے دز ءُ زورگریں پنجابی ءَ بلوچستان ءِ سرا پہ زور قبضہ کتگ ءُ بلوچستان ءِ مڈیاں لٹ ءُ پل کنگ ءَ انت۔ پاد بیایت، پہ وتی وطن ءِ رکینگ ءَ جہد بہ کنیت۔ آئی ءَ چہ وتی وس ءَ وت ءَ بلوچ ءِ ہمک گدان ءَ سر بوگ ءِ جہد کتگ۔ شہید رضا جہانگیر ءَ جہد ءِ پڑ ءَ وتی زند ءِ ہمک روچ قیمتی جوڑ کنگ ءِ جہد کتگ۔ آئی ءَ وتی جہد ءَ ہواریں پگری سنگتاں ہمے پنت ءُ سکین داتگ کہ راجی جنز ءُ پہ بلوچ راج ءَ جہد چی یے؟ مہکمیں پگرانی واہند مدام وتی کرد ءَ سینگاریت ءُ زیبا کنت ءُ راج ءِ دیما چو کوہا مک بیت، داں کرناں مانیت ءُ دور دور ءَ گندگ بیت۔ 14 اگست 2017 ءَ کولواہ ڈنڈار ءَ شہید رضا جہانگیر ءِ یات ءَ یک مچی دارگ بوت۔ گڑا اے مچی ءَ تران کنان ءَ واجہ ڈاکٹر ناظر نور ءَ گوشت کہ من ءَ انگت یات اِنت، 2017 ءَ پاکستان ءَ وتی تراک جاہ یاہو ءَ چکاستگ اَنت۔ گڑا من، شہید رضا جہانگیر ءُ لطیف جوہر جاہو ءَ واجہ باگ ءَ شتیں۔ شہید رضا جہانگیر ءَ گوشت کہ سنگتاں بل، ما ادے مردماں مچ کنیں ءُ دیوان کنیں۔ من ءُ لطیف جوہر ءَ گوشتگ کہ تو چے گوش ئے؟ ادا مئے سے مردماں گوں دیوان بوت کنت؟ آئی ءَ گوشتگ، ہئو، ما انوں مردماں مچ کنیں ءُ دیوان کنیں۔ آ دگ ءِ سرا اوشتاتگ، چادر ءِ لمبے منی دستا داتگ ءُ دومی لمبے لطیف جوہر ءَ۔ آئی ءَ گوں مردماں گپ کنگ بندات کرتگ۔ مردماں مچی دیستگ ءُ آیان بوتگ اَنت۔ بازیں مردمے مچ بوتگ۔ شہید رضا جہانگیر ءَ وتی تران کتگ۔ وہدے ما دیوان ہلاس کتگ ءُ دیم پہ وتی نیمگ ءَ در کپتگیں، رضا جہانگیر ءَ گوشتگ کہ سنگتاں، مردمانی مچ کنگ ءِ وڑ ءُ ڈول ہمیش اِنت۔ مارا ہر وہدا ءُ ہر وڑا وتی لیکہ ءُ گل ءِ کلوہ راج ءَ سر کنگی اِنت۔ اے گلزمین ءِ عشق بوتگ کہ شہید رضا جہانگیر ءِ تہا پہ وطن ءَ شیدائی گندگ بوتگ۔ آئی مدام پہ وتی مول ءُ مقصد، پہ وتی گل ءُ راجی جنز ءِ دیمروی ءَ مدام جہد ءَ بوتگ۔ ہمے وڑا آ پہ وتی گل ءِ کاراں کیچ ءَ روت ءُ پہ 14 اگست ءِ بگیری ءَ روانک ءُ زہرشانی کنت۔ شپ ءَ کیچ آپسر ءَ بی این ایم کیچ ءِ کماش ءُ ورنائیں نبشتہ کار شہید امداد بجیر ءِ گس ءَ داریت۔ 14 اگست 2013 ءَ پاکستان ءِ ہونواریں لشکر کیچ آپسر ءَ رہشون رضا جہانگیر ءَ ہوار سنگت امداد بجیر ءَ شہید کنت۔ ہمے گپ ءَ گل بیت کہ من راجی سروکے جتگ۔ بلوچ راج ءِ جنگ اوشت ءِ آماچ بیت۔ ہئو، اے گپ راست اِنت کہ شہید رضا جہانگیر ءِ وڑیں رہشونے ءِ روگ پہ راج ءَ ءُ راجی جنز ءَ زنڈیں تاوانے۔ بلے شہید رضا جہانگیر ءَ پہ وتی راجی جنز ءَ ہزاراں بچ ودی کتگ ءُ آئی ءِ پگرش زندگ داشتگ ءُ جنزان اَنت۔ انچوش کہ شہید رضا جہانگیر گوشیت، من کہ رضا جہانگیر باں، بچ ہمل ءِ پدگیر باں۔ شہید رضا جہانگیر ءِ اے گپ راست اِنت کہ مروچی بلوچ راج ءِ غیرت مندیں بچ پہ وتی لج ءُ ننگ ءَ، پہ ماتیں سرڈگار ءِ رکینگ ءَ، وتی ہیشیں سرانی قربانی ءِ دئیگ ءَ چک ءُ پد نہ بنت۔ مرچی بلوچ راج ءِ غیرت مندیں بچانی جہد ءِ سرا بلوچ راج ءَ ہوار جہان ءَ یک ستکے است کہ بلوچ راجی بامرد اے جنگ ءَ ہما جاگہ ءَ سر کن اَنت کہ راجی شہیدانی مول بوتگ۔ گڈسرا من گوں وتی ہما شعر ءَ کہ شہید رضا جہانگیر ءِ سرا لکھتگ ات۔ ہمک برات ءِ دل ءِ تاہیر، رضا جہانگیر، رضا جہانگیر۔ مدام کاینت تئی گیر، رضا جہانگیر، رضا جہانگیر۔